واهه ڙي واهه. اڄ مل مون تي ٿورو غور گهٽ ڪر ڇو جو اڄ مهاڙي پئنچي ڊم آ. مهاڙي پئنچي ختم آ اڄ. واهه واهه. هل جنگ مچي وئي. اهو جهيڙو ٿي ويو. واهه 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 قابو ڏيو گجو. تاڙي لڳي تاڙي لڳي. هل واهه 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 هل. جن ڇڏي. هل جن اڳتي وٺ. هٿ وڃان پهلوان ملاڻو پهلوان لڳي تاڙي بڙي پاور ها پهلوان خادم کوسو اچي ان جو هري پنجي ٻه جوڙ اچن پهلوان واهه واهه پهلوان خدا جو قسم هوٿي پوٽو پهتو آ هيڏا لالو رحيم پهتو آ هيڏا نارو پهتو آ هيڏا پهلوان دڳڙ پهتو آ ڀيٽائي پهلوان پهتو آ هيڏا لنڊ صاحب پهتو آ هٿ ڀاڄيا پهلوان ملاڻو ۽ پهلوان حسين لغاري مل پهرين مقابلو جاري مل پهرين مقابلو سخت ها ۽ شوقين وڌ مان وڌ پهتا آهن وڏيون مهربانيون سائين پپو شاهه جا ڪل به انعام آ انشاء الله اڄ به انعام هٿ هڻو. لغاري هوشيار هٿ ڀڄيا پهلوان لغاري جا ۽ پهلوان ملاڻي جا آ گنجا ڀيا چانورن جون ڇٽي مانيون ٿو کائين مل ته سڄي کار هوشيار ٿي قابو بابا مل پهرين مقابلو جاري اڃا ڊاء نه ٿيو آ هوشيار ڪنهن پاسي واه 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 ملاڻي جا جاتا آهن واه واه گنجي جا وارا آهن واه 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 وري ملاڻي کي جاٽو وري جاڙو جاٽو واه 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 قابو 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 لڳي تاڙي گنجي لاء لڳي تاڙي وڙي گنجا واه وڙهيو پيو آ واه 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 قابو پهلوان ملاڻو وري واه واه اٺ ڏاڻ پاسو واه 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 اڙا لڳي تاڙي گنجي لاء لڳي تاڙي هٿ ڀڄيا کوسي جا ۽ هٿ ڀڄيا پهلوان. پهلوان. منهنجي ته ڪوئي به فاتح نه مون کي جيڪو پئسا نه ڏيندو نه اهو الله ڪني نه هوش نه ٿيندو ۽ جنهن مون کي پئسا ڏنا اهو الله ڪني مرض ئي ڪونه ڪو. ادا حسين جو قدر ڪيو. هاڻي تمام جن سنڌ پنجاب مقابلا ڪيا اهڙا پهلوان جان محمد ۽ پهلوان لالو رحيم ايندو تاڙي لڳايو پهرين جوڙ يارو پهلوان ميگهاڙ مل تو جا گاڏي تو ها پهلوان راهب ڊگهڙ ويٺو آ ڇو ته قلندر تي جوڙ ٺاهيندو قلندر مل ۾ ٿيا واه پهلوان مل پهرين. هٿ ڀڄيا بابا ادا ڪرسيون ڀرو بابا ڪرسين تي ويهو مل پهرين آيو حسين جو لغاري جو قدر ڪيو ٻيا مل ويهي رهو اچيو لالو رحيم يا بابا آ ميگهار جاٺوڙ آ کوسا ميگهار هوشيار آ کوسا کوسا ڪيڏي زوري اٿئي. هڻ سڄي ۾ جاٽو هڻ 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 هل پويان ڪيڏانهن ٿو ڀڄي بابا هل تون وڃي بابا مال چار مال چار. پهلوان لالو رحيم ۽ پهلوان لنڊ جو مقابلو آهي اوهان کان امان شاهه جو قسم هڪڙي تاڙي لڳايو سهڻي جوڙي آهي سهڻي جوڙي. ادا ٻار ننڍڙا لهي وڃ ڪرسي تي وڏا ماڻهو آهن پهلوان هن ٻئي جوڙ ۾ آهي سهڻو سيد ۽ مراد پهرين جوڙ ۾ جان محمد لنڊ ۽ لالو رحيم پٺاڻ واه واه سهڻي جوڙي ۽ قدر ڪيو کٽيندل پهلوانن جو پهلوان پهرين جوڙ جا تمام سهڻي جو جوڙي آهي ادا انعام جو پهلوان پهلوان ميگهواڙ خدا جو قسم لک روپيه مل ڪيو آ ميگهواڙ جو قدر ڪيو هيڏا حسين لغاري جو قدر ڪيو ميگهواڙ. ۽ اهو جيڪو ٽچ تي فون تي جيڪو غلام خان پٺاڻ جا فوٽو وڃن اهي لال رحيم جو شاگرد آهي. تمام هي خانداني پهلوان آهن. اسان ميگهاڙ جو قدر ڪيو، حسين جو قدر ڪيو. بابا ڀل پهرين آهي مقابلو سخت آهي، دلچسپ به مقابلو آهي. ٻئي پهلوان جا هٿ پئجي ويا آهن. سخت مقابلو آهي، پهريون جوڙ آهي. مل پهرين آهي جيڪو ٻي ڏکائيندو اهو مل نه ڏسي سگهندو. مل پهرين مقابلو جاري بابا. هڪڙو پٺاڻ آهي لالا رحيم ۽ پهلوان لنڊ آهي بابا. مل پهرين ٻئي پهلوان تڪ نه تورن پيا. مل تو جا ڏسو بابا ٻنهي پهلوانن جا هٿ ڀڄي ويا. مل پهرين مقابلو سخت ٻئي پهلوان بل جهڙي جوڙي آ. ٻئي پهلوان تڪ نه تورن پيا بابا. لنڊ باک تي حاوي آهي بابا. مل پهرين لالو رحيم ۽ پهلوان لنڊ ۽ مل تو جا ڏسو جيڪو لڏندو سو ٻڏندو. مل پهرين مقابلو سخت لالو رحيم پٺاڻ بابا ۽ پهلوان جان محمد بابا سخت مقابلو آهي. مل پهرين مقابلو جاري آهي. لالو لالو آهي ته لنڊ لنڊ آهي بابا. تمام سخت مقابلو آهي. پهلوان لالو رحيم ۽ پهلوان ادا تاڙي لڳايو هٿ ڍرا ٿي ويا. لڳي تاڙي مڙيئي زور لڳا لڳي تاڙي ۽ کٽيندڙ پهلوان حسين جو قدر. ڇو سهڻا اڄ پهلوان بيٺا آهن. پهلوان لالو رحيم پٺاڻ. ۽ مهمان ڌيري ڌيري پهچن پيا. مهرباني ڪري وڊيو کي شيئر ڪندا هلو. ۽ حسين لغاري کي انعام جو ڪل گاڏي ڌڪ. وڙ لالا تنهنجا وارا واه واه وري لنڊيء جاتو آهي وري لالي ڪچي پاتائي آهي واه مريو واه ڙي لا اڙا لڳي تاري لڳي تاري لڳي تاري لڳي واه ڙي لالا رحيم واه واه ڙي لالا رحيم واه. واه ڙي لالا رحيم سهڻو پهلوان جيڪڏهن هاڻي اهي مهمان پهچائن خدا جو قسم ڀلا جيڪي شوقين ۽ باقاعدي پنهنجو ميلو لڳائيندا آهن ورسي ڪندا آهن ۽ نماز ڪندا آهن اهي به ته سڪندر کي به ان خوشي ۾ تاڙي لڳي تاڙي لڳي سائين ان جا گڏ آهي سائين مقصود وشا لالا رحيم لالا رحيم پنهنجو مهمان آ پهريون سال ۽ ڀلوڙ پهلوان با اخلاق پهلوان بهترين پهلوان دل کولي لاڏو جيڪڏهن شوقين آهيو ته لالو قبول ڪيو. ايڏا سهڻو صاحب سائين غلام شاهه هي آئون تمام ٿورائتو آهيان مان سڪندر ٿيٻو صاحب جا جيڪي باقاعده نماز ڪندا آهن دوست لالو رحيم باقاعده پهلوان آ ههڙا پهلوان خدا جو قسم آئون قسم کڻي ڳالهه ٿو ڪيان ادا هڪڙو منٽ دوست ڇا آهي انهي جي ڪري پاڻ وٽ مل نه ايندا آهن. ههڙا پهلوان مايوس ٿي ڪپڙن تي پيا ويهن، هنن جو داد نه ٿو ٿئي. لالا رحيم پٺاڻ ۽ باقاعدي هزارين رپيا هن کي ڪرايا ملندا آهن، پر اهو مايوس ٿيو وڃي ويهي رهيا. مل ته سيوا دوست 500 رپيا انعام ڏنو آهي. ڀاء 500 رپيا انعام ڏنو آهي. هن جي مهرباني لالا. لالا تو اسان جو مهمان آهين، تو باقاعده اسان جو مهمان ٻائي ڦر هتي باقاعده شوقين آهن توکي انعام ڏيندا. دوست 500 رپيا انعام ڏنو. محمد شفيع بروهي صاحب جي 500 رپيا انعام ڏنا لالو رحيم پٺاڻ کي قطر وارا آهن قطر وارا. مهرباني ڪري وڊيو کي شيئر ڪندا هلو. خريدار هيري جواهر جي ڪي سال ڪڏهن سار ير جيڪي لوهه قبول وهار تن کي ڪهڙو قدر سون جو ڪئي هزاريون کائي کپائي ڇڏيندا. پر دوستو هي مل مولا علي مشڪل ڪشا جي پهلواني آ. قربان وٺي وڏو مل علي آ جتي لنڊ اهو مل آهي حرامي مل آهي باهه ڪاٿي مل پهلوان انهي کي لالو رحيم جو هٿ ٻڌيا سهڻو سيٺ سائين گلاب شاهه. ها پهلوان متان کٽيا پيندو هي ٿيٻي جي وڏي ٽنگ ڏني ها پهلوان سيد ۽ پهلوان پاور قدر ڪرڻ لال رحيم جو. ۽ سڪندر ٿيٻو پهتو آهي واه واه وري بنا واري واه واه لالي جو قدر ڪيو مل ڏسو سيد ۽ پاور جي پاور ۽ سيد جو مقابلو سخت آهي واه واه. بابا واھ قابو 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 پهلوان پوار ۽ پهلوان سيد ادا تنهنجي گولي گسي وئي تاڙي لڳايو گولي گسي وئي تاڙي لڳايو تاڙي لڳايو پهلوان لال رحيم جو قدر ڪيو شوقين خاموش خاموش هي ڀاء سڪندر جيڪو پوٽو وڏو شوقين آهي تاڙي هڻي هڻو ملڪ مان ڏڪار وڃي لڳي تاڙي لڳي تاڙي. هٿبازي آ پهلوان پوار جا ۽ پهلوان سيد جا. قدر ڪيو پهلوان لال رحيم جو هيڏانهن حسين گنجي جو. هٿبازي آ مل پهرين آهي سهڻو سيد بل نه ٿيو آهي ڪل بل وا واه ۽ وڏيرو سڪندر پهتو آهي مهمان ڌيري ڌيري پهچن پيا سيد ڀلو پهلوان آهي اسان جي سنڌ جو ڀلو ٻئي نمبر جو پهلوان آهي لال رحيم جو قدر ڪيو ۽ ڪرسين تي ويو ۽ سڪندر صاحب پهتو انشاء الله تعالي سيدارن تي بل ٿيندو واه واه. مل پهرين آهي، پنور بدين جو آهي ۽ پهلوان سيد هي اوهان جي تر جو پهلوان آهي. مل پهرين آهي، مقابلو جاري آهي. حدبازي آهي پهلوان سهڻو سيد غلام شاهه ۽ پهلوان پنور واه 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 پنور وارا پيو ڪري سيد بچي پيو وري پنور جو مڙ جو جاٺو واه واه لال رحيم جو قدر ڪيو واه واه. حسين گنجي جو قدر ڪيو واه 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 وري سيد واري جي چڪر ۾ آهي واه واه وري اندران بچي پئي آهي واه واه وري بچي ويو واه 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 وري جاٿو لڳو آهي وري جارو جاٿو واه واه پاور جي زوري آهي سيد جي ڪارگري آهي واه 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 وري ٽنگايو بيٺو آهي سيد واه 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 وري قابو الا ڌڪ لاري سيد آ الا پاور. گلاب خدا صاحب جي ڪوڙڻ ۽ پهلواني جو مٿان پهلوان اعجاز مياسي اعجاز مياسي واري پور هاي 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 واري پور واري قدر ڪيو پور واري پور واري پور واري پور پور جو قدر ڪيو ڪاتي گهڻي آرسي هڻي سوا بچا پور لک روپئي ملي لڳي تاري جيڪا 500 روپيا سڪندر ٿيٻو يار جو يار تڏهن اڳ پهلوان شير شير ۽ پهلوان ڏاڏو ڏاڏي وارا ۽ شير بنجي پيو قدر ڪيو مراد پنور جو لال رحيم جو شير ۽ ڏاڏي جو مقابلو جاري آهي ها شير علي. ۽ سونو سيد پهتو ۽ تاڙي لڳايو ميلي جو مالڪ مرتضيٰ علي شاهه جنهن بادشاهه جي پڙ ۾ بالارون ٺاهي ڇڏيو. قدر ڪيو پاور جو واه واه الائي بند ٿورا ويهي رهو نه ٻه جوڙ وڙهي ڪهڙو تجربو واه ڏاڍو ماريو وڙهي ڏاڍا بس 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 حد بجيا سومار ٿيٻو هيڏا اعجاز ميڙاسي ۽ اخلاص لغاري جو وري نئون جوڙ ٿيو آهي. ادا لغاري ڇا پيو ڪرين. حد بجا سومار ٿيٻو ۽ بيشتي پنجابي ۽ قدر ڪيو پهلوانن جو قدر ڪيو بابا لال رحيم کي انعام ڏيو ۽ ڏاڏي کي انعام ڏيو ڏاڏي جو قدر ڪيو هيڏا پاور جو قدر ڪيو هيڏا لال رحيم جو قدر ڪيو حد بجا بيشتي پنجابي ۽ پهلوان سومار ٿيٻو ۽ سائين کي تمام ڌڪ لڳي ويو آهي سائين اڄ تائين ڪنهن مرڻ واري کي ڌڪ نه ڏنو آهي واه واه مل پهرين آهي. منهنجو پيارو دوست نادر علي چانڊيو اسان سان گڏ آهي. منهنجو ڀاء به آهي منهنجو دوست به آهي نادر علي چانڊيو. مهمان جيڪي قومون پهچو سڀن جون مهربانيون ۽ هيڏا لوٽ واري منهنجي جي هئي نڙي ويهي رهي ان جو ڪجهه قدر ڪيو. حد بجا سومار ٿيٻو بوشڪي پنجابي مل پهرين مقابلو جاري ۽ قدر ڪيو پهلوانن جو. حد بجا پور جو قدر ڪيو، لالي رحيم کي نه ويو ۽ پهلوان سومار ٿيٻو. ها ادا ٿيٻا اٿن ٽائيم ڪونهي. واه واه پور کي دوست سو سو ڀائر پور جو قدر ڪيو واڙي پور واه جنهن سيد جي ڳوٺ ۾ سيد جو هڪ نه ٻڌو. واه واه حد بجا. مل پهرين مقابلو جاري الا هٿڙو پوار جو قدر ڪيو موڪلا توکي لغاري موڪلا بابا اڄ گني شيدي لغاري وٺي آيو مل بابا بابا قابو جو بابا. جي پاسي ۾ ماڻهو وڙهي پئو. ڪو ٽڪرو نه مائٽن جا ڦٽل ٿيبا. بابا پوڻ جو قدر ڪيو. بابا بابا پوڻ. قابو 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 آهي قابو. اندران بچي پئي آهي. بابا آ. جيڪو گهمائي پيو وري قابو ٿا ڪيو. هاڻي تنهنجي مرضي آ. قدر ڪيو پوڻ جو قدر ڪيو لالو رهي مري ويو. هٽايو هوش آهي پهلوان ٻئي جوڙي هوش آهي واهه هوش آهي واهه پهلوان اعجاز ميراثي ۽ پهلوان بابا هاڻي گهر کڻي وڃي بابا قدر ڪيو هوشيار ٿي بابا هوشيار هوشيار قدر ڪيو پاور جو ادا اڳيان نه اچو اڳيان ڪيڏانهن نه اچو اڌ وڄا سوڻي سيد يا زرداري جا ها پهلوان سهڻو سيد ۽ زرداري الائي دوستو پئسا جو هوشيار سيد هوشيار ۽ نارو ۽ پهلوان هوٺي پوٽو بابا عيدل مري لاء تاڙي لڳايو ٿو عيدل مري صاحب ڪاٿي ٿا عزت مان هٿ ڀائي اخلاق گريوال ۽ ڀلي جوڙي اعجاز ميراثي اعجاز ميراثي هيرا پهلوان ۽ مٿان ڪولر ايندو ڪولر پهلوان اعجاز ميراثي جي بل نه ٿيڻ اعجاز تنهنجو ڳوٺ تي ڳوٺ جا ماڻهو ڪيڏا ويا آهن خدا جو متان سانجهڙو وڙهندو هزار روپيا انعام ٿي ويندا آهن. هٿ ڀائي پهلوان هجا لغاري ۽ پهلوان بابا اهو ڀڄي ويو تون ڪهڙيون بندوقون ڀري ٿو هڻين هوشيار ٿي هٿ نه ڪڍ هٿ نه ڪڍ قدر ڪيو پوهر جو بابا ۽ لال رحيم جو ڀڄڻ ۾ پورو ادم ملڪ ڀا ها حاضر گهڻا جوڙ گهڻا بيٺا هٿ ڀاڄيا پهلوان اعجاز ۾ ۽ مل سڏ جي دعا ڪو نه ڏيڻ هيڙا جعفر وساڻ سيد جي حڪم آ. هٿ ڀاڄيا مل پهرين مل ڀلي ۽ ٻيو پهريون جوڙ بابا آ پهلوان سخت مقابلو آهي بابا. نظر سڀ ملان ڏيکي نظر. سائين اختر شاهه جو 500 روپيا بل آهي پهلوان اخلاق ڏي پهلوان ميراثي ڏي بابا بابا آ بابا آ پهچيو بل ڪڍا بل ڪڍا بل ڪڍا بل ڪڍا نياري بل ڪڍا بابا بل ڪڍي امير سيڌي آ پڇ سيڌي آ پڇ ۽ سڪندر صاحب جيڪو آهي راکو اوئي سيڌي نه اوئي ڪٿي را واهه واهه 100 روپيا ڏيندا انعام دنيا جا سڀ ڪوڙيا سچائي هو بڙا سڀ ڪوڙا سچائي هڪڙي ڏينهن کٽي وري هن کي گهرايو ويو. من ڪڍي پيا، هيڏا راهب ڪوڙو آ، اسين ڪوڙا آهيون، هيترا وڙ ڪوڙن، چئي سچائي. جيرا ٻهرا ڪراوڙا اندران ڪرا. هن کي جيتريون گهٽيون وارن ۾ اوترو اندر. ادا ٻيو ملندو ٻيا ويرو کلڻ. هاڻي بيٺا ويلا آهن آئون ڪنهن کي جواب ڏيان. اعجاز سائين کي نه اعجاز جي من ٿئي پوء باهه تي وڃي اڙي ته اڙي هو اينا تو ڇو ذليل ڪيو آ ڀلا. هلو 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 ۽ پروان اشتاق مرکنڊ. مهرباني ڪري وڊيو کي شيئر ڪندا هلو. ٽائر پنچر آ راهب تون هڪڙي سائيڊ the واڙي راهب آ راهب مرا کي ڇائي پيو. دوستو ساحل کي عرض آهي اها ئي ڳالهه ٻڌايان ٿو ته راهه به چڳڙ تون باهه ڪر ته ملاکو ٺاهي پيو، راهه به چڳڙ باهه ڪر ته ملاکو ٺاهي پيو. يار اڇا ڀلا مور کوسو جو 100 روپيا بل آهي. ڀلو جو هوش چيتي پاجرو هل قابو ٿي ويو. اڄ اچي وڃي قابو ٻاهر وٺي ويندا هئا. انعام ڏيو جنهن کي ڪجهه ڏيو. هي مهمان قابو ٿي ويو آهي. واه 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 چيتي واه. ننڍڙا پوچا فرض سائين جا ننڍڙا پوچا اڌ بجي سائين رياض حسين شاهه ببر شير پهلوان بيٺا ٿيا. سائين ننڍڙا پوچا سائين ذاڪر علي شاهه پهتو آهي ۽ وڏا مقصود واه سهڻو سيد سائين مقصود علي شاهه واه سائين واه سائين واه سائين رياض حسين شاهه هاڻي ڀلي جوڙي مل ڪرائي شوقينن کي. مل پهلوان هاڻي ويهي هيڏا ببر شير پهلوان قربان هوٿي ٻڌو ۽ هي پائي ڪندي هوٿي ٻڌو اها چري آ ته ناري کي جي 12 مل جيسين نه دسيندس تيسين نه ڇڏيندس. دوستو ڪچو ڪيو شيتي جو ڪچو ڪيو تائين ڪون ٿئي ڇپين جو روڊ اهو هلي پيو بلڪل اڄ ماري آ ٿورو بيٽري به ٽيم آهي اهو خيال ڪجو. حوال مل ڪراء مل. واهه حاجي محمد حسن بروهي جي 500 روپيا بل ڏنا انعام ڏنو اعجاز ميراسي کي هٿ بجي هليا. واڙي محمد حسن بروهي واه واڙي واه اهي آهن سخي واه ڀلي ڪري واڙي راء راء جو ملاکڙو ٺاهڻ واه. نارا مون کي ٻيون پاهيون وٺن مون ڏانهن منڊو نه وڃان آئون تنهنجي ڪاوڙ ۾ رڳو آيو آهيان ٻه ڏينهن تو جو هوٿي ٻڍو ماريو ڇا ٿيو اٿئي چار اکيون ڪري وڙهيس. ڀلي تون به ڪپڙا لاهي. آئون هجان نه خبر پوي يا نه. مون کي ڌڪ لڳل آ. هٿ سان پٽي ٻڌي آهين. يار اها ڳالهه نه ڪيو راهه منهنجو ڇو جو ٽائر پنچر آ پر ڦري وري پايون اٿس. هل ڀيڙا هل ڀيڙا زرداري زرداري هتي به گهنڊا هتي به گهنڊا. سڄي عمر سچ ڳالهائيندو آهيان مان ڳوٺ جو چڱو مڙس آهيان. تون ڳوٺ جو چڱو مڙس آهين پوء پويان ڳالهائي ڇا هوندا. واه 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 آئون تمام ٿورائتو آهيان ۽ سهڻو سيد سائين مقصود علي شاهه ۽ سهڻو سيد ادا چارج ڇڏي دوست ڪيترو ڪيو اعجاز ميراسي جو. جان ته ڇڏائي نه اچي ته باهه ڪاٿي چيني ڪندو اڄ باهه ڪاٿي برهه روپيا انهي کي ملندو. دوستو دل جي جوڙي آ. ڦڇڙي وڌي وئي نارا ڦڇڙي وڌي وئي پهچي ويو عيدن مري بل 500 روپيا شروعات ٿي وئي نارا هٿ ٻڌو تاڙي لڳي تاڙي لڳي بل ٿي ويو بل شروعات. ابا ٻيو ڪنهن جو بل؟ عيدن مري جو 500 روپيا بل ٿي ويو. ۽ باهه ڪاتي روستم پهلوان آهن پر سخي سخي هوندا آهن سخي ڪڏهن به واه واه اٺ بجي هليا ادا ويهي رهه بابا پهلوان قربان حقيقت جو ماري عيدن ماري عيدن هي درگاهه جو مريد آهي جنهن ٽيون ڏينهن کان وٺي هزارين رپيا هلايا اٿس. مولا هن کي آباد ڪري الله خوش رکي. لوٽن کي 1000 ۽ ملن کي 1000 1000 بل اهو آهي عيدن مري. 500 رپيا بل. بل 500 رپيا عيدن مري جا. ادا هٿ هڻندي هل. اڄ اوچي ٻوڏ صفا ڇتو ٿو ٻڌو آ. الله جو خير ڪري 500 روپيا بل ٿيا ته هاڻي باقي واهه واهه ڙي اوچي ٻوڏ تنهنجي زوري، واهه ڙي نارا تنهنجي ڪاريگري، واهه ڙي اوچي ٻوڏ تنهنجي زوري، واهه ڙي نارا تنهنجي ڪاريگري واهه. ٻئي نوجوان پهلوان واهه تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي نعرو صفا ڪرو واڙي هوٺي پوٽاوا واڙي هوٺي پوٽاوا ڊوڙائي ڊوڙائي ماري واري هوٺي پوٽو الٽ پلٽ ڪري ماري واري هوٺي پوٽو تو طاقت ۾ هوٺي پوٽو نعري کي مارڻ مجال ناهي. ادا پهريون رائونڊ هلي پيو. مراد اڃا پهريون رائونڊ هلي پيو. هي استاد وارن جي مل نه ٺهي آ، هن مل اڃا ويٺا آهن.